السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨے نیاز مندیں اور محبتیں نال حاضر خدمت۔ سڄݨو، کجھ ݙیہاڑیں کولوں سرپرائز اور خوشخبریاں تساں سارے سڄݨیں کوں سݨیندا پیاں۔ اڄ وی ہک میݙا پیارا بھرا جیڑھا اکمل خان مسوانی صاحب میݙے کٹھے ٻیٹھے۔ اڄ وت ہک نویں ڳالھ ہے۔ سڄݨو، ہاں تے ہتھ رکھ ٻہو، دل کوں بالکل کشادے ذہن نال سوچو، دل کوں کھلا کر گھنو اور محبتیں نال کنیں دے وچ ٻوݨویں چھک گھنو۔ میں تہاکوں اڄ کجھ ہک وت نویں سرپرائز ݙیوݨ والا ہاں سڄݨو۔ او اے ہے کہ کجھ ݙیہاڑے پہلے میں ہک سرائیکی یوٹیوب چینل لانچ کیتے یاسین صابر دے ناں دا۔ الحمدللہ بہت بڑی محنت کریندے پئن۔ میݙا حق بݨدا پیا ہا۔ تے ٻیا چینل بݨائے سے ریاض باقر مسوانی دے ناں دا۔ الحمدللہ او وی اپݨی ویڈیوز اپلوڈ کریندے پئن اپݨے یوٹیوب چینل، اوندے ناں دا ناں ہے ریاض باقر دے ناں دا۔ اڄ میں اکمل حسین مسوانی دی وساخ تے آیاں، اوندے ہنبھاہ تے آیاں۔ تے میں اونکوں آکھیم یار ایں نہ کر، اینکوں روزی نہیں سمجھݨا، تے ایہو تلا پتہ ہے جو تیݙی شاعری دا مواد کھڑے تیݙے یوٹیوب چینل تے، اے جیڑھا سنبھیج ویسی، او ساݙے کتابیں کولوں وی زیادہ افضل ہوندے، کئی کئی سال کھڑا رہندے۔ صحیح۔ انہیں دل ٻدھی ہے، اور تساں سارے سڄݨیں دی مہربانی۔ تساں ہک ساݙے تے احسان کریسو، اے یوٹیوب چینل اکمل مسوانی دے ناں دے، اوندے اپݨے ناں دا بݨیا کھڑے، اکمل مسوانی یوٹیوب چینل تے کریسو، انشاءاللہ اوندے ساریاں ساریاں ویڈیوز جیویں اساں اپلوڈ کریندے ویسوں تہاکوں ݙیکھݨ کوں ملسن، سݨݨ کوں ملسن۔ لائک کیتا کرو، شیئر کیتا کرو، کمنٹ کرݨ دے بعد پہلے سبسکرائب کر گھدا کرو تاکہ ہر آوݨ والی ویڈیو تساں سڄݨیں تائیں امانتاً پڄدی رہ ونڄے۔ تے مسوانی صاحب وی تہاݙے نال الویسن، لیکن میں اوندے اعزازیہ حساب نال میں بند کر رہیا۔ میں اکمل صاحب کوں گزارش کریساں، او اپݨے کوئی چینل دے بارے وی کجھ الویسن، تہاکوں ݙو ݙوہڑے وی سݨا ݙیسن۔ اکمل صاحب، مبارکباد، تہاݙا چینل انشاءاللہ لانچ کر گھدے سے۔ تساں اپݨے چینل دے بارے سڄݨیں کوں ݙسیسو وی چا، دل آہدے کہ ݙو ترے ݙوہڑے وی ساکوں سݨا ݙیو اپݨے، کہ جو ویڈیو پہلی اپلوڈ کریسوں اور چس چاون سڄݨ۔ جی سر۔ السلام علیکم دوستو، میں تہاݙا نیاز مند، تہاݙا اپݨا بھرا اکمل مسوانی۔ کہیں تعارف دی ضرورت کائے نہیں، ہک ٻئے دے ڄاݨے پچھاݨے دوست بھرا ہیسے سارے۔ بس ایویں عبرت صاحب دا ایویں کافی ݙیہاڑے کنے ایویں حکم تھیندا کھڑا بھئی چینل بݨا، چینل بݨا، بݨا۔ اڄ انہیں شفقت کیتی، اتھائیں آ ڳن، چینل بݨائے سے۔ میں اپݨے ناں تے اکمل مسوانی دے ناں دے اتے ایویں سارے دوستیں کنے اپیل ہے سبسکرائب دی کوں، اے وی کریسو سارے دوست، جتنی تھی سڳے ہیلپ امداد وی کریسو۔ بے شک۔ ایویں مختصر جئی حاضری۔ بسم اللہ، بسم اللہ۔ ہک ݙو بند حاضری کیتے۔ بسم اللہ۔ کہ میں نندر ہامی۔ واہ واہ۔ تائیں جڳ وئے جڳ ویندے سم میں جاڳدا پیاں۔ جیو اکمل، جیو۔ عبرت سائیں دی نظر۔ بسم اللہ۔ میں نندر ہامی تائیں جڳ وئے جڳ ویندے سم میں جاڳدا پیاں۔ واہ۔ میݙے خواب اچ آ میݙی نندر کھنائی ول تھیا ڳئیں گم میں جاڳدا پیاں۔ جیو۔ سکھ ساکھ جوڳے وی نئیں رہ ڳئے، ݙکھ ہوندن جھم میں جاڳدا پیاں۔ متاں اکمل نندر منیج پووے، میݙیاں اکھیں چم میں جاڳدا پیاں۔ آہا، واہ واہ۔ دوستو، ایویں حاضری ہئی، انشاءاللہ ایویں بریک بریک دے نال ہک ٻئے کوں ملدے ٹکردے رہ ویسوں۔ سائیں عبرت صاحب۔ کمال مہربانی، اساں ایندی ابتدائی ویڈیو اساں بݨا گھدی سے۔ حاضری جوڳا ہک میݙا وی اپݨا بند۔ میݙی سئے تھئی یارو بچ ڳیا ہاں، ڈھکواوے ہا اوندی دید نی پئی۔ واہ واہ۔ سݙ چھوہر ساری وستی دے کٹواوے ہا اوندی دید نی پئی۔ توڑے رات ہئی لازم ڳول کرئیں گڑکاوے ہا اوندی دید نی پئی۔ ٻیا نئیں تاں عبرت پھردا ہا درکاوے ہا اوندی دید نی پئی۔ واہ واہ۔ سڄݨو، ایویں ڈھیر سارے کھلاوݨے ݙوہڑے وی چلدے رہسن ایں چینل تے۔ اکمل صاحب خود وی حاضری ݙیندے رہسن۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو واسطے ول تساݙا بھالا کریسو۔ اللہ ٻیلی۔